Bonjour à tous, أزول في اللون سيغداكم تهضر غاسي في الكورونا تاعي ناس قبيلي سنة باش وين زميرنا راه يفهم داشو تيفهمنا راه تاروميس نو يفهمنا راه تعرف دي زميرة تيفهم داشو الفيروس تاعي ويمشي دي زميرة دي بروتيجي مانيس ودي بروتيجي لي بروشينس دونك دابور داشو الفيروس اون غرو الفيروس الحاجه تنزيان تمشطوح يتكشن غاز داخل الكورنا ويزمرنا غير سهلكن يا بوكو دو تيب دو فيروس و لا بارتيكولاريتي نسان تيكون زميره نظرين دونك زمرنا دايرين في طوابل زمرنا دايرين في كرسيين في لي بوانيي دو بورط دونك في ثوره وخام في ثوره نتحونا لي زوتوبوس القشنا لابونا وزمرنا تكشنا غاز داخلنا ونتفيقاره بلا ما نعلم. Les virus, donc, il y en a plusieurs catégories, il y a plusieurs virus, classés dans plusieurs catégories, selon les virus, le coronavirus, c'est une catégorie de virus, où il faut dire que le virus, déjà, c'est un sinara. Qu'est-ce que c'est un sinara? C'est un vaccin, pour préparer le corona, le virus, ou de deux, le corona, ou le sinara. Donc, il s'arrête l'immunité, pour se protéger, manis. امشي يدرع ثور الفيروس يني كومونسي دق لاشين ازو سي بروباجي غلازي لحقوا لوروب لامريك دو نور لافريك وثور دونيسيك لسعى الفيروس يني دونك يدرع مليح امش يسعى دو مود برينسيپو دو 1 بار غوتليت اشو زعما بار غوتليت سما هادي تسوسو حد غادي عطس حد تفاغنت دي ميكرو غوتليت دونك دي غوتليت ونزراره اشو زعما الفيروس ني ازمرا ديفا جنزرنا يقموش لا بيرسون يتسوسو نغي عطسن ودي قيم دينا كان دي تزيا تما ما الا حد زاتس ازمرا سيكشم الفيروس ني غز داخل ينس بلا ما ديفيق. Le deuxième mode de contamination c'est par contact. اشو زعما par contact ما الا نكيزي الفيروس هالشا هذا مسغ شرا ودي يسحدتني ويهليش نارا غادي مسكرنا الفيروس نادي دوك فاسنيس ويزمرا سيكشم داخل الكورينس بلا ما ديفيق. دونك اون غرو الفيروس هي ساعه 3 نتوره يسعلن انزارن دو قموش تما ما يعطس حد الزاتي يزمر يكشم الفيروس ني قالنيو جنزرنيو ناغ قموشيو ودلا ميم فاصون ما الا مسترخي رزيس الفيروس واد ما سغلني ونغل ما سغنزرني ونغل مسحا قموشيو يزمر الفيروس ني داغ يكشم داخل الكورينو ما ديكشم الفيروس هيني يخدم 3 سيمبتوم برينسيپو تما لانت ثلاثه الحوايج لازم نعس العيبه ديتي هلكن عن لا فيفر la toux, dans des difficultés respiratoires. Donc, tsoussoun, حمان, عن la fièvre, نو تريسبيرينا راك ني لازم. لانجرا العيبة ساعة تاني ثلاثة، لانجرا ساعة نيون السيمبتوم، سين نغ ثلاثة، ça dépend des cas. لانجرا العيبة دي تهلكين وساعة نرا دي tous les symptômes. Donc, ودي تبين راك الفلاس الهلاك، بصح زمن الصدر عن الهلاك نيا. تما ما إلا توشين كرا صفة سنسن ودي يسحدتني زمن هذا هلك. كمان ميم سي نهنا وتسبنينا راه بلي هلكين. ولا نشرا داغن ساعن دي كي اون ان كور ديجا افيبلي دونك الكور انسان يفيبلي ديجا ساعن دي مالادي كرونيك هلكن الديابيت نغ لا طونسيون نغ ساعن فوالا ساعن دي مالادي نسن ديجا دوا كلي المرض نير الفيروس ناس نيكشمن يزمراني يسهلش مليح اشو زعما زمراني يسهلش مليح تمي زمراني يسكشم غ السبيطار وكوداك نيت كشن السبيطارات لا نشرا داغن يقو حواجن دي سوين انتنسيف تما حواجن الاكسجين مليح وحواجن لانتوباسيون ولا نشرا زيسن ان بورسنتاج يزمرنا دي مثل. Donc c'est pour ça qu'il faut se protéger ou il faut protéger la communauté. امشان protéger مالي مننا. Vu que l'un deux méthodes de transmission, تما لازم éviter les deux modes. La première façon نشلي يفسنا. Donc ça passe par l'hygiène. واش نشلي يفسنا ما نتمسك الحوايج ما نسيركولي كبار نتاوي لي فيروس ماشي انا قال الفيروس ني ما يزمر الفيروس نادي دوك فسنا وباش وسنسكشمر غل الكورن غاسما نتمسود منه قبل ما نمسود منه نشلي لي فاسنا الصابون دوامان دونك ما نشلي لي فاسنا الصابون دوامان كونط اون فروت الفيروس ني تروح واحد الوسخنا الا دار اون اوتر ميثود الجل الكوليك دونك لي جل الكوليك ني كي فا ديزانفيكتي لي مان لا معنى ما تستعمل كل يوم الجل الكوليك ني على فان دو لا جورني بليزيور فوا بار جور لازم كمان تشيل المفسنكم سوا من الصابون باسكو الجل ني il crée un film qui يفسنكم qu'il faut nettoyer. Voilà, la deuxième façon c'est la distanciation sociale. فكيكم دقارن قيم نخمنكم اشو زعما تما il faut éviter مكان ندير قوى الغاشيه il faut éviter مكان ندير اساسا ندير قوى الغاشيه ايوا شو اي قوى الغاشيه تقوى لي ميثود قوانت لي ميثود دو ترانسميسيون دونك يقوى الكونتاكت قوانت لي غوتلات ويزمر الفيروس نادي سيركولي بلو فاسيلمون دونك اسما تقيم نخمنكم
réduisez le contact social. C'est pas le but. Le but, c'est que être en famille et que vous vous protégez en famille. Le temps pour réduire la propagation du virus. Voilà, l'un des méthodes le masque, la bavette, les gants. Le masque, ce qui peut être dangereux, c'est que donc on veut le fixer, on veut l'arranger, on veut qu'il reste en place. Donc on peut se contaminer de cette façon. Donc le couteau à double tranchant ou les gants d'arène les gants, c'est pas magique. Les gants c'est pas mieux. Donc les meilleures choses à faire, c'est de rester chez soi et de se laver les mains et de garder une bonne hygiène. Voilà pour ça. ثانيا العباد يهلكنا راه العباد يهلكن نغي تحسون بلي تسوسون ساعه لا فيبر نغو تريسبيرينا راه كني لازم اشو لازم اتعلم اتقيم مكخه منكم وتسيركولي ما راك بردان باسكو ما تسيركولي من بردان يدرع الفيروس ني العباد يطنين دونك اسمها تهلكم اتقيم قخام وتروح مره ديريكتومون غسبيطار ايوا شو اسمها تروح مع السبيطار الطاكسي ني الحوميشوم غ لوطوروت غ لا سال داتونت السبيطار العباد ني avec qui vous êtes en contact, le virus. Donc, les symptômes, vous appelez les autorités sanitaires ou comme les directives pour vous faire tester. Ça, c'est pour ça. ايوا شو تورا اللي كلا نشتيينا باسكو لان الهلاكات بزاف وهلشن العباد ودرع الهلاكات مي واش ثورا وي سبيسيالمون لازم نقيم قخا منا لازم نهضر راه واحد العباد ونتفاغرا باسكو الهلاكه يدرع مليح وميم سي العباد وهلشن ريكل لان بزاف العباد يتهلكن العباد ني سيهلكن لان بزاف يحواج للسبيطارات وسبيطاراتنا السبيطارات فان دو موند انتيي وسعنا راه لي كاباسيتي باش الزمان تجيريني كلا نشتن سي لا ريزون برينسيبال وشكم درنا نقيم نكخا منكم 2 سيمين باش ريدوي لا ريسك ني باش تريدوي لا بروباغاسيون ني باش السبيطاراتنا الزمرني الهلاكات ني وتمتثنا راه العباد ام قطليان ترى شويه تران العباد هلكن بزاف دونك لازم ما تختار نهاد تصوفينا راه ونبغي راه نلحق les conditions ayénées on a déjà les hôpitaux nord où ça a les moyens باش supporter بزاف العباد donc voilà نقراكم داغن pour finir le lavage des mains est important il faut garder une bonne hygiène etc mais on sait pas exactement nécessairement comment se laver les mains donc اكم دوير selon la façon de l'OMS استقبايليت d'abord تسفزي ميفاسنيكم donc نستشارم دائما ensuite vous prenez savon bon moi je prends de la peinture باش اكم دوير donc si je mets savon qui fait snew, si vous voyez bien, وتشلي لغاك نشلالي voilà ونروح على السيرده وكان الزرم ثوره إمو كان يكل إزمر ديقيم زيس الفيروس donc دايكم دقارن il y a une bonne façon de se laver les mains donc اتسبزيني مي فاسنيكم اتعلم الصابون كيفاش نيكم voilà اتشليلم داخلي فاسنون وتسم استفيري فاسنيكم ياري توضانيكم وتحكم partout la même chose le côté تني يتوضان hop voilà يشارنيكم le pouce voilà والسهومرة les poignets donc si je récapitule l'intérieur des mains l'arrière des mains entre les doigts voilà les pouces les ongles et les poignets وتصير دمي فاسنيكم ماشي الفيروس فوق الفيروس تما تشلي une main à la fois pour éviter que vous vous recontaminiez وتسكيو مي فاسنيكم normalement avec une serviette propre ماشي تسكيو وتوزعمي les virus ni لين فاسنيكم mais vous vous essuyez d'une façon à ce qu'il فاسنيكم être propre et vous êtes sûr pour vous toucher les mains pour manger et voilà faites attention à vous ou prenez soin de vos proches évitez les rassemblements قيم مقراكم وديو ربي الخير ان شاء الله et voilà merci beaucoup